پر تو توريت ۾ نه پڙهيو آ، انجيل ۾ نه پڙهيو آ، جيڪو آخر ۾ اچڻ وارو آمنه جو لال آ، ان کي الله جي ذات جيڪا امت عطا ڪندي، ان جي خود جيڪا عمر هوندي 63 سال ۽ ان جيڪا امتي ايندا، انهن جي عمر ڪنهن جي 30 سال، ڪنهن جي 40 سال، ڪي 50 سال، ڪي 70 سال، 80 تي ڪو، 100 تي ڪو واجبي پهچندو نه 100 کان ٽپندا ڪونه، انهن جي لاء دعا ڪير گهرندو؟ هتي قرآني مسڪرايو، پاڻ فرمايو، پيارا موسيٰ! هو محمد آ، تون موسيٰ آهين. آخري زمان نبي سڀني نبين جو سردار آ، ان تون موسيٰ ۾ محمد مصطفيٰ ۾ ڏينهن رات جو فرق آهي. ۽ هتي عاشق چيو آ، سبحان الله چئو ته. آدم نه عيسيٰ نه قنداري ستوسان آدم نه عيسيٰ نه قنداري ستوسان شان ۾ مان ۾ ڏاج ۾ قرآن آ آدم نه عيسيٰ. او نبي نوح جو ٻيڙو انهن مان پار تو ڪهڙو. او نبي نوح جو ٻيڙو انهن مان پار تو ڪهڙو. ٻڌ گهري ٿو دعا تو کان سوا ڪنڌي ٻي ڪان آ آدم نه عيسيٰ. پراڻي عورت حضرت موسيٰ عليه السلام کي عرض ڪيو پيارا موسيٰ! اگر جيڪڏهن الله جي ذات مون کي آخري نبي محمد مصطفيٰ جو امتي بڻائي ها. اسان تمام خوش نصيب آهيون جو آخر ۾ اچڻ واري ان آمنه جي لال جا امتي آهيون. ڪوراڙي عورت جو جواب ٻڌ، اي پندرهين صدي سورهين صدي جي اندر اچڻ وارا مسلمان، ان نبي جو صدقو کائڻ وارا مسلمان، ان ڪوراڙي عورت جو جواب ٻڌ. اها ڪوراڙي عورت چوي ٿي، پيارا موسيٰ! جيڪڏهن الله جي ذات مون کي آمنه جي لال جو امتي بڻائي ها نه، پوء آئون دنيا دولت جي پويان ڪونه ڊوڙان ها، مال ملڪيت جي پويان ڪونه ڊوڙان ها، ٻين دعائن جي پويان ڪونه ڊوڙان ها، هڪ وڻ جي هيٺان ويهي رب جا شڪر ادا ڪري زندگي گذاري ڇڏيان ها. ڳورهاري عورت ٿي چوي، جيڪڏهن آئون مديني واري جي امتياڻي هجان ها، اسان توهان ته ان محبوب جا امتي آهيون، اڻ گهريا الله احسان ڪيا آهن، منهنجا ادا! الله قرآن ۾ واضح واضح بيان فرمايو، جيڪڏهن سڌي راهه چاهين ٿو، مان الله جي رضا، جن تي آهي انهن واري راهه وٺڻ چاهين ٿو ته ڪر، شهيدن سان پيار ڪر، صالحين ٻانهن سان پيار ڪر، الله وارن سان پيار ڪر، الله وارن سان مضبوطي وارو پيچ پاء، دنيا ۾ به ٻيڙو پار ڪر ته قبر حشر ۾ ٻيڙو پار ڪر. الله وارن سان جنتي وڃڻ وارا جنت ۾ هليا ويندا، جهنم ۾ وڃڻ وارا جهنم ۾ هليا ويندا، سڀ هليا ويندا، جنهن سان رشتو هوندو اهي جڏهن جنت ۾ ويندا، نظر ڪري ڏسندا، سڀ سڀ فلاڻا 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 سڀ بيٺا آهن جنت ۾، سڀ جنت ۾ موجود آهن، پر منهنجي محفل ۾ اچڻ وارو او هي فلاڻو فقير ڪونهي ڪو. او فلاڻو ڪونهي ڪو جيڪو ڪنڊ ۾ ويهي روئندو هو، جيڪو سبحان الله چوندو هو، جيڪو محبت ۾ منهنجي محفل ۾ منهنجي صحبت ۾ ايندو هو، اهو فقير ناهي، دعا گهرندو، الله جي دربار ۾ روئندو، گڙگڙائيندو، الله کان دعا گهرندو، مولا! ڪهڙو به آهي، پر آهي مون سان نسبت رکڻ وارو، مولا! منهنجي صدقي رضا مان. ۽ چئو سبحان الله ته پوء پڙهون قرآن. الله فرمايو، ولو انهم اذ ظلموا انفسهم جاءوک فاستغفروا الله واستغفر لهم الرسول، منهنجا مديني واري سائين جا غلامؤ! گهٻرايو نه، الله قرآن ۾ واضح واضح اعلان فرمايو، منهنجا محبوب چئو پنهنجي امتين کي، ڇا چوان منهنجا ڪريم رب، منهنجي مديني واري سائين فرمايو، الله جي ذات فرمايو، منهنجا محبوب چئو پنهنجي امتين کي، اگر هو پنهنجي جانين تي ظلم ڪري ويٺا هن، اگر گناهه ڪري ويٺا هن. فاستغفروا الله، مان الله کان اچي پنهنجي گناهن جي معافي وٺن، واستغفر لهم الرسول، تو رسول شرط اهو آهي گناهن جي معافي مان الله کان گهرن، اچن تنهنجي در تي معافي مان الله کان گهرن، پر شرط اهو آهي واستغفر لهم الرسول معافي وٺن، پر صدقو تو رسول جو ڏين مان الله هنن جا گناهه معاف ڪريان. دوستو الله تعالي تو اسان تي وعده فرمايا، مديني واري جو امتي بڻايو، عقيدو ڀلو نصيب فرمايو. جو الله جي ذات اسان کي مديني واري جي به محبت عطا فرمائي، سڀني نبين جي محبت عطا فرمائي، مصطفيٰ ڪريم جي غلامن جي محبت نصيب فرمائي، اهل بيت جي محبت نصيب فرمائي، شهداء ڪرام جي محبت نصيب فرمائي، اولياء الله جي محبت نصيب فرمائي، اسان جو عقيدو ڀلو آ. هتي به ٻيڙو پار آ ته هتي به ٻيڙو پار آ. انشاء الله الله تعالي پنهنجي حبيب جي صدقي اسان توهان تي مهربانيون فرمائي. ٽيم ڪافي ٿي ويو آهي هاڻي وڌيڪ توهان جو ٽيم نه وٺندس. انشاء الله هتي به ٻيڙا پار هتي به ٻيڙا پار. الله وارن جو پيغام آهي منهنجي مرشد کان.